اللهم كن لوليك الحجة ابن الحسن عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. صل على محمد وآل محمد، صلوات بآواز بلند۔ اپݨے اپݨے ٹرے دی قبولیت واسطے مل کے بلند صلوات۔ ذکر پاک دی قبولیت واسطے مل کے بلند صلوات۔ نعرۂ تکبیر، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ انج نہیں، ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت۔ بر خاندان جناب سیدہ بلند صلوات۔ کافی جمع ہو، کوشش کرو سارے صاحبان مل کے صلوات پڑھو بلند آواز نال۔ دعا ہے مالک جمیع مومنین دا بارگاہ مقدس وچ ٹوریا قبول فرمائے۔ بانیان دا فرش عزا وچھایا، ذاکرین عظام دا پڑھا، میں حقیر دی نوکری مالک اپݨی بارگاہ وچ قبول فرمائے۔ چوراں دے مالک اللہ بانیان دے، اساݙے اور حاضرین دے مالک مرحومین دے درجات بلند فرمائے۔ مالک انہاں دے قبراں نوں روشن و منور فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ لوائے حمد دا سایہ نصیب فرما۔ چوراں دے مالک اللہ حاضرین دے، بانیان دے، سارے گھراں تے رحمتاں دا نزول فرما۔ ناگہانی آفت توں محفوظ فرما۔ ݙکھاں، تکلیفاں، مصیبتاں توں مالک اللہ امان ݙیویں۔ چوراں دے مالک اللہ بھائی غلام عباس، بھائی مبشر دی اے محنت، کوشش، کاوش اپݨی بارگاہ وچ قبول فرما۔ اے سلسلہ عزاداری دا انہاں دی نسلاں تک جاری و ساری راہوے۔ چوراں دے مالک اللہ انہاں دے بزرگاں دا سایہ انہاں دے سراں تے ہمیشہ قائم راہوے۔ پہلی اور آخری دعا، زمانے تے ظلم چھا ڳئے، ساݙے وارث دا جلد ظہور فرما۔ اس قابل بݨا امام دی زیارت توں مشرف ہو سکیے۔ ساریاں دعائیں دی قبولیت واسطے مل کے بلند صلوات۔ مالک اللہ، خصوصی دعا ہے اس بستی دے جتنے بھی مرحومین اس دنیا توں ٹر ڳئے، مالک ساریاں دے درجات بلند فرما۔ مالک انہاں دی قبراں کوں روشن منور فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ لوائے حمد دا سایہ نصیب فرما۔ چوراں دے مالک اللہ اس وستی دے جتنے بھی نوجوان بے روزگار ہن، روزگار عنایت فرما۔ جو پریشان حال ہن، پریشانیاں دور فرما۔ چوراں دے مالک اللہ جو بیمار ہن، غیرت دے مریض دے 40 سال رت رووݨ دا صدقہ، مالک صحت کلی عطا فرما۔ جو بے اولاد ہن، علی اصغر دی ماں دی اجڑی جھولی دا صدقہ، اولاد نرینہ عطا فرما۔ ساریاں دعائیں دی قبولیت واسطے مل کے بلند صلوات۔ عطا و بخشش، عطا و بخشش، وگرنہ دنیا یہ پوچھتی ہے کہ بول پیاسے، تجھے سمندر سے کیا ملا ہے؟ میری نگاہوں میں منصب، تاج و تخت کیا ہے کہ فکر تیرے کرم سے بے انتہا ملا ہے۔ یہ ناز ہے امتی ہوں میں اس نبی کا محسن، یہ ناز ہے امتی ہوں میں اس نبی کا محسن، جسے نواسہ حسین سا لاڈلا ملا ہے۔ سبحان اللہ۔ نعرہ حیدری۔ سبحان اللہ۔ میں جس ٹائم بانیاں حکم کیتا گھر جو ہے، تو بانی دی حیثیت جو حاضر ہیں، تو اساں اس ٹائم بھی منبر تے آئے۔ اگر ہݨ اساں لیٹ پڑھدے پئے ہیں، تاں ساݙا قصور تاں نہیں۔ تے جیڑھے تساں پچھے بیٹھے ہو، مہربانی کرو، تھوڑے تھوڑے اڳاں تھیو۔ چاچا سڄے کھٻے نہ ݙیکھ، لڳا لڳا، مہربانی کر۔ گرمی ساریاں واسطے، ساݙے واسطے ہی ہے۔ آؤ، بسم اللہ۔ آ ونڄو، آ ونڄو۔ چلو، بھلا ہو۔ صلوات پڑھو مل کے بلند آواز۔ کافی جمع ہو، صلوات بلند آواز نال تلاوت فرماؤ سارے سارے۔ اجازت ہے جی، نوکری شروع کریے۔ گرمی ہے، یقیناً ہے، لیکن بارگاہ مقدس، یہ بھی جنت دا ماحول ہے۔ میں نہیں پرواہ کہ مجمع تھوڑا بچ ڳئے، جس ٹائم بھی میری مہر آئی، میں اس ٹائم ہی پڑھنا ہے۔ اور جنہاں دی اس ٹائم منظوری ہے، انہاں ہی ٻاہوݨا ہے۔ انج ہے نا؟ تہاݙا عقیدہ انج ہے؟ وت نوکری شروع کروں، ٻولیسو میرے نال۔ لکھ حمد ہن اس خالق دے کہ جئیں 14 جیسے ہادی عطا کر چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تھوڑا تھوڑا ٻولیسو میرے نال، پریشان نہیں ہووݨا۔ ہاں۔ لکھ حمد ہن اس خالق دے بھائی کہ جئیں 14 جیسے ہادی عطا کر چھوڑے، جئیں 14 رہبر عطا کیتے، جئیں 14 پیشوا عطا کیتے۔ وستی ببی آلیو، توں ٻول نہ ٻول، تیرا مقدر ہے۔ مالک 14 او عطا کیتن، 14 دے 14 بے عیب۔ سبحان اللہ۔ 14 دے 14 سید۔ وت در در تے ونڄݨ دی ضرورت نہیں، ہک چار دیواری ہے جتھوں 14 لبھدن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں پریشان ہووݨ والا ذاکر ہی نہیں، میں بزدل ذاکر ہی نہیں۔ اے عزاداراں دیاں دعائیں ہن۔ مالک 14 نور عطا کیتے، 14 ہادی عطا کیتے، 14 پیشوا مالک عطا کیتے۔ اس علاقے آلیو، مالک 14 نور عطا کیتے۔ میرا دل ہے اڄ 14 وچوں ہک ایسے نور دا تذکرہ کرݨا چاہنداں، 14 وچوں جیکوں 13 سید الساجدین آہدن۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیکوں 13 سید الساجدین آہدن۔ میرے مولا دا لقب ہے سید الساجدین، سجدہ کرنے والوں کے سردار۔ توں ٻول نہ ٻول، تیرا مقدر ہے، منݨا ضرور پوسی۔ سجدہ کوئی کرے سردار سجاد ہے، سجدہ آدم بھی کرے تو سردار سجاد ہے۔ سجدہ کوئی کرے تو سردار سجاد۔ میرے مولا دا لقب ہے زین العابدین، عبادت کرنے والوں کی زینت۔ جیڑھا بندہ ہݨ تئیں نہیں ٻولا، ظاہر ہویا، ثابت ہویا، عبادت کوئی کرے زین سجاد ہے، عبادت مصطفیٰ بھی کرے تو زین سجاد ہے۔ حیدری۔ عبادت کوئی کرے تو زین سجاد ہے۔ میرے مولا دا ہک نوکر ہے جیندا نام ہے زید۔ ہر ویلے جناب سجاد دی کنڈ پچھے رہوے ہا۔ جیڑھے پاسے جناب سجاد ونڄن، زید نال، بقیع اچ ونڄن، زید نال، نانے دے روضے تے ونڄن، زید نال، بازار ونڄن، زید نال، دربار ونڄن، زید نال۔ جیڑھے پاسے جناب سجاد ونڄن ہا، زید کنڈ پچھوں رہندا ہا۔ ݙیہدے میݙے پاسے بیٹھے ہو؟ جیڑھے پاسے ونڄے ہا، زید کنڈ پچھوں۔ بیوی اس دی بڑی تنگ آئی۔ آہدی ہر ویلے مولا دی کنڈ پچھے رہندیں تے میکوں ݙیکھ کے قصیدے ہی پڑھدیں تے آہدیں، باقر دا بابا، توں کیݙا لڄپال ہیں۔ تے گھر اچوں تاں بکھ نہیں ویندی، گھر اچ کھاوݨ دی شے کوئی نہیں۔ بیوی دے پاسے ݙیکھ کے آہدے، اچیاں ڳلاں نہ کر، او جتھاں ہوون ڳل سݨدن۔ سر چاویں، سر چاویں، جیڑھے پچھلے ٻیٹھے ہو، جتھاں ہوون ڳل سݨدن۔ تے میں آپے نہیں آکھݨا جو حالات ٹھیک نہیں، آپے تاں تاں آکھاں جو نہ ڄاݨدے ہوون۔ اچھا، آپے کیوں نہیں آکھ؟ چھیویں بادشاہ کول ہک بندہ آیا، آہدے، مولا، غربت نہیں نکلدی، تنگ دست ہاں۔ سرکار فرمیندن، شکر ادا کر، ݙو ہتھ ہن، ݙو ٻاہیں، ݙو اکھیں، سارا رزق پیسہ ہوندا ہے؟ آہدے، مولا، گھروں تاں غربت ہی نہیں نکلدی، کھاوݨ دی شے کونی۔ سرکار فرمیندن، او ݙیکھ جیڑھا سامݨے طوس دا پہاڑ نظردا پئے، آکھیں تاں سونے دا بݨا ݙیواں؟ سر چاویں بھائی، او طوس دا پہاڑ جیڑھا نظردا پئے، آکھیں تاں سونے دا بݨا ݙیواں؟ او طوس دا پہاڑ تیکوں سونے دا بݨا ݙینداں، تے میرے ݙاݙے علی دی ولایت من چھݙے۔ قدماں تے ہتھ لا کے آہدے، مولا، اے تاں پہاڑ ہے، توڑیں جو جڳ سونے دا بݨا ݙیو، میں ولایت دی واہ ہی نہ ݙیواں۔ حیدری۔ سبحان اللہ۔ توڑیں جو جڳ سونے دا بݨا ݙیو، میں ولایت دی واہ ہی نہ ݙیواں۔ سرکار فرمیندن، اڄاں ہی غریب ہیں، میرے ݙاݙے علی دی ولایت بھی رکھدیں، تاں پھر آہدیں میں غریب ہاں۔ بیوی دے پاسے ݙیکھ کے آہدے، میں ویندا پیاں مولا دی بارگاہ اچ، نماز پڑھنی ہے میں جناب سجاد دے پچھے، توں لنگر بݨا، لنگر میں گھر کرساں۔ زید ٹردا ہویا مولا دی بارگاہ اچ آیا۔ او پہلے بھائی توں گھن کے آخری تک ہر بندے دی نگاہ میݙے پاسے راہوے، میرے لفظاں دے نال نال رہوے۔ گیٹ تے آیا، بارگاہ the gate تے آیا، امام دی نگاہ پئی۔ ببی آلیو، اڄ امام کسے ہور نگاہ نال ݙٹھے۔ اڄ امام کسے ہور نگاہ نال ݙٹھے۔ امام فرمیندن، زید نوں رستہ ݙیو۔ زید نوں رستہ ملا۔ لوک ݙیکھݨ پئے ڳئے بھئی جے کوئی امام پئے سݙیندن۔ زید آئے، امام دے قدماں تے ہتھ لایا، تھوڑی دیر گفتگو کیتی۔ گفتگو کرݨ دے بعد سرکار فرمیندن، زید، لنگر کریسیں؟ جیکوں قسیم رزق آکھے نا، زید، لنگر کریسیں؟ مولا تہاݙے ہتھوں ملے تاں کون نہ کرے۔ سرکار فرمیندن، منہال، پردے تے اطلاع کرو، دو روٹیاں خشک جیڑھیاں رومال اچ پئین، او ذرا دربار بھیڄاؤ۔ روٹیاں دربار آئیاں، امام رکھیاں زید دے ہتھ تے۔ ڳل بڑی لطف آلی ہے، جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، جیندی نگاہ میݙے پاسے ہے۔ روٹیاں ہتھ تے آئیاں، فرمیندن، زید، اے تیرا لنگر ہے، مولا اتھاں کھاواں یا گھر؟ سرکار فرمیندن، مرضی تیری اپݨی ہے، اتھاں کھا یا گھر کھا، ہے تیرے واسطے، لیکن ہک ڳل میں امام دی یاد رکھیں، اتھاں کھا تاں تیرا ہے، گھر کھا تاں نسلاں دا ہے۔ سبحان اللہ۔ اتھاں کھا تاں تیرا ہے، گھر کھا تاں نسلاں دا ہے۔ روٹیاں ہاں نال لئیاں، انہاں پچھلے قدماں تے ہٹا۔ کنڈ نہیں کیتی، پچھلے قدماں تے گیٹ they ٻاہر نکلا، روٹیاں سر تے رکھیاں، قصیدے شروع، باقر دا بابا، توں کیݙا لڄپال ہے۔ قصیدے آندا پڑھدا ہے، باقر دا بابا، توں کیݙا لڄپال ہے۔ جݙاں مدینے دے مین چوک اچ ہے نا، پردیدار میری ماواں بھیݨاں، کوشش کریسو خاموشی اختیار کرو، ماحول ڈسٹرب نہ ہو۔ ہر عزادار دی نگاہ تھوڑی میݙے پاسے۔ مدینے دے مین چوک اچ آیا، ݙٹھس ہک وݙا سارا جوان ہے جیڑھا وݙا سارا نمک دا ڈھیر سامݨے رکھی کھڑے تے صدا بلند کر کے آہدا کھڑے، مدینے آلیو، ہے تہاݙے چوں کوئی ایسا بندہ جیڑھا ہک روٹی چا ݙیوے، روٹی دے بدلے اے سارا نمک لے ونڄے؟ جنہاں دی نگاہ میݙے پاسے، جنہاں دی توجہ ہٹ نہیں ڳئی۔ کوئی ہے ایسا بندہ جیڑھا ہک روٹی چا ݙیوے، اس روٹی دے بدلے سارا نمک لے ونڄے؟ زید ݙٹھا بھئی روٹیاں ݙو ہن، نمک ڈھیر سارا ہے۔ روٹی ݙتی، نمک گھدیا۔ سر تے ڳٹھڑی بݨا کے رکھی، قصیدیاں دا پڑھدے، باقر دا بابا توں کیݙا لڄپال ہیں، باقر دا بابا توں کیݙا لڄپال ہیں۔ جݙاں اڳلے چوک اچ آئے، ݙٹھس ہک جوان ہے جیڑھا وݙی ساری مچھلی سامݨے رکھی کھڑے تے صدا بلند ہے، مدینے آلیو، ہے تہاݙے چوں کوئی ایسا بندہ جیڑھا ہک روٹی چا ݙیوے، اس روٹی دے بدلے مچھلی لے ونڄے۔ ہݨ ݙٹھا زید بھئی روٹی بچ ڳئی ہے ہک، نہ میں رڄداں تے نہ ٻال رڄدن۔ ہووے تے مچھلی وݙی ساری ہے، دو دن دا لنگر بݨ پوسی۔ روٹی ݙتی، مچھلی گھدی، ڳٹھڑی بݨا کے سر تے رکھی، حویلی چ قدم رکھا، گھر آلی دی کنڈ پچھے آ کے آہدے، باقر دا بابا توں کیݙا لڄپال ہیں؟ باقر دا بابا توں کیݙا لڄپال ہیں؟ گھر آلی ݙٹھا، آہدی اے وت کیڑھی لڄپالی کیتی نے؟ آہدے ݙیکھ، باقر دے بابے لنگر بھیڄے۔ انج طنز کر کے آہدی اے، اتنے عرصے بعد اے نمک تے اے روٹی؟ آہدے میں پہلے آکھیا ہے، جتھاں ہوون ڳل سݨدن، جتھاں ہوون ڳل سݨدن۔ توں لنگر بݨا، میں نماز پڑھساں جناب سجاد دے پیچھے۔ لنگر میں گھر آ کرساں۔ زید ہݨ سر چاویں، تقدیر بدلدی پئی ہے، وسدے سید توں ہی منگ گھن، جھولیاں پھیلا ٻہہ۔ ہݨ زید وضو شروع کیتا، اس دی بیوی مچھلی بݨاوݨی شروع کیتی۔ چاچا جی، مچھلی دا پیٹ چاک کیتا، چھری دی نوک تے دو موتی نظر آئے۔ ہائے، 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 ہائے۔ چھری دی نوک تے دو موتی نظر آئے۔ ݙٹھے زید، ہک دو موتی ہن۔ زید موتی ݙٹھے، اپݨے آپ ہی ذہن ہی سجیندا ٻیٹھے۔ ڳل اوہو ہے جیڑھی امام آہدا بھئی لنگر گھر کریں۔ ڳل ایہو ہے۔ موتی چائے، گھر آلی کوں آہدے، توں لنگر بݨا، میں ویندا پیاں مولا دی بارگاہ اچ، تے میں گزرݨے صرافہ بازار اچوں، میں کسے جوہری کوں ݙکھا کے ویساں۔ جوہری دی دکان تے آیا، اس علاقے آلا جوہری مذہب عقیدہ شیعہ آلا نہیں رکھدا، لیکن احترام سادات ڄاݨدا ہا۔ اتنا ڄاݨدا ہا، جیڑھے پاسے جناب سجاد ونڄن، زید نال ہوندے۔ انج زید دے پاسے ݙیکھ کے آہدے، ہر ویلے مولا دی کنڈ پچھے راہوݨ آلا، اڄ ساݙے بازار اچ کیویں آ ڳئے؟ آہدے، جے سچ پچھدیں تاں باقر دے بابے بھیڄے۔ ہائے، ہائے، ہائے۔ سچ پچھدیں، باقر دے بابے بھیڄے۔ ہک وی دو موتی ہن میرے کول، ݙیکھ اگر تیرے کسے کم دے ہن تاں۔ اشارہ بڑا لطف آلا ہے۔ جیڑھا بندہ ہݨ تک ہی نہیں ٻولا، او بندہ سر چاوے میݙے آلے پاسے ݙے۔ موتی ݙیہدے، وت زید دے منہ دو ݙیہدے۔ موتی ݙیہدے، وت زید دے منہ دو ݙیہدے۔ زید آہدے، بار بار میݙے منہ دو ݙیہدیں، اصلی نہیں۔ بار بار جو میݙے منہ دو ݙیہدیں، موتی اصلی نہیں۔ زید آلے پاسے ݙیکھ کے آہدے، موتی اصلی ہن، اتنے قیمتی تیرے منہ تے ٹھاندے نہیں۔ موتی قیمتی ہن، اتنے قیمتی تیرے منہ تے جڑدے نہیں۔ کتھوں لائے نی؟ باقر دے بابے ݙتن۔ آہدے، او ݙے سڳدن، او اس توں بھی قیمتی ݙے سڳدے نے۔ ہݨ ݙیکھ کے آہدے، اگر لواوݨی ہئی انہاں دی اصل قیمت، تاں او لڳسی ہے ملک یمن اچ، کیونکہ جواہر دی جیڑھی عالمی منڈی ہئی، اس ٹائم او یمن اچ لڳدی ہے۔ اگر انہاں دی لواوݨی اصل قیمت، او لڳسی ملک یمن اچ۔ تے زید، اگر توں میرے تے احسان چا کریں، اے موتی مینوں چا ݙے، اس دے بدلے میری تجوری اچ جتنا مال ہے، او توں لے ونڄ۔ میری تجوری اچ جتنا مال ہے، او توں گھن ونڄ۔ زید آہدے، بھئی ڄاݨنی یمن آلے تے توں ڄاݨ، میرے نال توں مک۔ عمامہ سر توں لاہیا، زمین تے وچھایا، تجوری دا دروازہ کھلا، دولت آوݨی شروع ہوئی۔ جئیں دینار توں اتے شے کوئی نہ ہئی ݙٹھی، تے دولت دا ڈھیر لڳ ڳیا۔ ڳٹھڑی بݨا کے سر تے رکھی، ڳٹھڑی بݨا کے سر تے رکھی، حویلی چ قدم رکھا، جیویں گھر آلی کم پئی کردی ہئی، گھر آلی دی کنڈ پچھے آ کے آہدے، باقر دا بابا، توں کیݙا لڄپال ہے؟ ہائے ہائے۔ باقر دا بابا، توں کیݙا، آہدے، وت کیڑھی لڄپالی؟ آہدے، ݙیکھ، ہر ویلے جو گلے کردی ہیں، آ ݙیکھ، باقر دے بابے کتنا لنگر بھیڄا ہے۔ ہݨ توجہ میݙے آلے پاسے، رزلٹ بیان کرݨا چاہنداں۔ باقر دے بابے کتنا لنگر بھیڄا ہے، کوئی ہے جا رکھݨ دی؟ کتھاں رکھیسیں اتنی دولت؟ کتھاں سنبھیسیں اتنی دولت؟ کیا کریسیں؟ انہاں دیاں ڳلاں پئیاں ہوندیاں ہن، دروازے تے دستک بلند ہوئی۔ ٻچاں تے کنٹرول کرو۔ دروازے تے دستک بلند ہوئی، دولت تے کپڑا ݙتا، جلدی دے نال ٻاہر آیا، ݙٹھس، جنہیں میرے لفظاں دے نال نال آوے، ݙٹھس دروازے تے او نمک والا جوان آئے۔ آہدے، یار کیہو جئی روٹی ݙتی ہئی؟ میں تاں کھا کھا تھک پیاں، چٻا چٻا تھک پیاں، میرے توں نہیں کھویندی، اپݨی روٹی واپس کر۔ تے آہدے نمک؟ آہدے اوہی توں رکھ۔ واپس ولا پیساں دی گنتی شروع ہوئی، دروازے تے ݙوجھی دستک بلند ہوئی، ݙٹھس تاں مچھلی والا جوان ہئی۔ یار کیہو جئی روٹی ہے، کھا کھا تھک پیاں، چٻا چٻا تھک پیاں، میرے توں نہیں کھویندی، اپݨی روٹی واپس کر۔ تے آہدے نمک؟ آہدے اوہی توں رکھ۔ بندہ کیڑھا ہے جیڑھا ٻیٹھا مجلس وچ ہے تے ٻلیندا نہیں؟ جݙاں تریجھی دستک دروازے تے بلند ہوئی، زید سوچیندا آہدے، ہݨ شالا خیر ہووے، مچھلی والا آ ڳیا، نمک والا آ ڳیا، ہݨ رب ڄاݨے کون ہے۔ جݙاں ݙٹھے دروازے تے آئے، منہال کھڑا مسکراندا ہئی، مسکرا مسکرا کے کھڑا آہدا ہے، امام پیا آہدا ہئی، اگر تیرا کم ہو ڳیا ہووے، ساݙیاں روٹیاں واپس کر۔ حیدری، تیرا کم ہو ڳیا ہووے، ساݙیاں روٹیاں واپس کر۔ ٻہوں سوہݨا پتر ہئی حسین بادشاہ دا علی اکبر۔ میں صدقے ہوواں، میں کائنات قربان کر ݙیواں۔ شام ہو ڳئی، ہر کوئی شام توں ݙردا ہے۔ اس علاقے آلیو، نہیں ݙریاں تاں علی بادشاہ دیاں دھیاں۔ میں صدقے ہوواں۔ جتھاں بھی مجلس ہووے، شام دا پندھ کر کے آندی ہے۔ کلی نہیں آندی، او نال آندی ہے جیندے کناں دا خون نہیں رکیا۔ جیڑھی شام دے زندان وچ ہتھ ٻنھ کے آکھے، ہیں سجاد، شام وچ ہوا نہیں گھلدی؟ تے رو رو کے آکھے، نہ گھلدی ہے، جتھاں اساں مہمان ہیں، اتھاں لڳدی کوئی نہیں۔ میں صدقے ہو ونڄاں، میں کائنات قربان کراں۔ بس ہک جملہ حسین دے مسئلہ دے علی اکبر دا۔ جتنے چٹیاں ݙاڑھیاں والے بیٹھے ہو، جتنے جوان اولاد والے بیٹھے ہو، یا جتنے جوان بیٹھے ہو، تساں سینہ پیارا نہ کرائے۔ میں تقریباً ہر مجلس وچ آہدا رہنداں، ہک دی ہک ہنج انہاں کوں ضرور ݙتی کرو، جنہاں گھر دا گھر ݙے چھوڑا۔ ماتمیو، عزادارو، بس ہک جملہ تفصیل نال۔ نانا ٹر ڳیا حسین دا دنیا توں، تے نانے دے غم وچ ٻہوں روویا حسین۔ توں ہائے کر نہ کر، تیݙا مقدر ہے۔ گرمی بے شک ہے، لیکن کربلا تے شام توں ڈھیر نہیں۔ گرمی ہے، کربلا تے شام توں ڈھیر نہیں۔ نانے دے غم وچ ٻہوں روویا حسین۔ کلا حسین نہ رووے ہا، نبی دا ملکیتی گھوڑا ہے جیندا ناں عقاب ہے، او ہی ٻہوں رووے ہا۔ ہک ݙینہہ حسین رنا، آواز قدرت ہے، جبرائیل! جی مالک۔ آہدے لڳا ونڄ حسین کوں آکھ، توں نہ رو، توں روندا ہیں میݙا عرش ہلدا ہے۔ میں صدقے ہوواں، توں روندا ہیں میݙا عرش ہلدا ہے۔ میرے حوراں دے وال کھل ویندن، میݙے ملائکہ توں تسبیح چھٹ ویندی ہے۔ حسین تیݙا رووݨ میں اللہ برداشت نہیں کر سڳدا۔ حسین توں نہ رو، میں اللہ ہو کے تیرے نال وعدہ پیا کرداں، میں ݙیساں تیکوں پتر جیندی ساڳی شکل تیرے نانے محمد آلی ہوسی۔ ماتمیو، عزادارو، جݙاں جبریل آن کے آکھا، بھئی اللہ پیا آہدے ہݨ نہ رو، میں تیکوں پتر ݙیساں جیندی ساڳی شکل تیرے نانے محمد آلی ہوسی۔ حسین اٹھا، اتھاں آیا جتھاں نبی دا گھوڑا ہئی۔ انج واڳ اچ حسین ہتھ رکھ کے آہدے، بس کر، ہݨ نہ رو۔ ہݨ نہ رو۔ اللہ کیتے میرے نال وعدہ، اللہ ݙیسی میکوں پتر جیندی ساڳی شکل ہوسی میرے نانے محمد آلی۔ شبیر دی آواز آندی ہے، رہوار، اللہ کیتے میرے نال وعدہ تے میں کرݨ آیاں تیرے نال وعدہ۔ جݙاں میݙا پتر جوانی چڑھ پیا، کݙہیں اگر میدان ڳیا، میں تیݙی زین تے ٻہساں۔ میں صدقے، میں صدقے، جیڑھے محنت سݨ سڳدے ہو، میں تیری زین تے ٻہساں۔ وقت گزرا، رت بدلی، 11 شعبان حسین دا سوہݨا ٻچڑا دنیا تے آیا۔ اس علاقے آلیو، علی اکبر دی خوشی اچ جئیں جو منگا حسین ݙتا۔ سارے سڄݨ آئن، مبارکاں ݙتیاں۔ جݙاں ترائے ݙینہہ گزرے تے بھیݨ نسی آئی۔ فرمیندن، اماں فضہ، اے ݙینہہ ہوندن بھیݨیں دیاں خوشیاں دے۔ کیا اکبر دنیا تے آئے، ہر کوئی جو آئے، میری بھیݨ میکوں مبارک ݙیوݨ کیوں نہیں آئی؟ میں صدقے ونڄاں۔ جناب فضہ آئی، پچھدن، عالیہ؟ جی اماں۔ رو کے فرمیندن، بھرا پیا پچھدئی، اکبر میݙا دنیا تے آئے، ہر کوئی آئے مبارک ݙیوݨ۔ ہیں بھیݨ، پچھ سڳداں، توں کیوں نہیں آئی؟ رنی اے علی دی دھی تے رو کے فرمیندی، اماں فضہ، حسین کوں آکھ، توں تاں ڄاݨدیں جو میں رش دی ہلک کوئی نہ۔ میں رش دی ہلک کوئی نہ۔ ماتمیو، عزادارو، تریجھے ݙینہہ بھیݨ آئی، مبارک ݙتی۔ شبیر دی آواز آندی، عالیہ بھیݨ، کجھ منگ، کجھ منگ۔ بی بی آہدے، حسین میں کیا منگاں؟ آہدے، میرا دل ہے کجھ منگ۔ جݙاں آکھس نا، میرا دل ہے کجھ منگ۔ بی بی آہدی، حسین وت جو اکبر جو دنیا تے آئے، جے توں آہدیں منگ تاں وت میں منگدی آں، عطا کریسیں؟ جݙاں آکھیا عطا کریسیں، شبیر آہدے منگ تاں سہی، رو کے آہدے، جیڑھی کائنات اچ ودھ چیز پیاری ہئی اڄ بھیݨ کوں ݙے۔ ماتمیو، عزادارو، جݙاں آکھیا جیڑھی شے ودھ پیاری ہئی، اکبر چا کے بھیݨ دے ہتھ رکھ کے آہدے، گھن ونڄ، ایندے توں ودھ پیارا کوئی نہیں۔ آؤ بسم اللہ، لڳیو، لڳیو۔ ہر عزادار دی نگاہ میݙے پاسے ہووے، میݙا عزت آلا ویر ہے، شبیر دا مداح ہے۔ بھائی دے انتظار اچ میں زیادہ پڑھ ڳیا۔ تہاݙی نگاہ میݙے پاسے رہوے۔ ماتمیو، عزادارو، وقت گزرا۔ بھیݨ دے ہتھ تے حسین اکبر رکھا۔ شبیر دی آواز آندی، ہک ڳل یاد رکھیں، کݙائیں جݙاں نانے دے دین تے اوکھی بݨے، میکوں اکبر ولا ݙیویں۔ جیڑھا بندہ ہݨ تک ہی ہائے نہیں کر سڳا، ماتمیو، عزادارو، بھرا دو ݙیکھ کے آہدے، حسین، وعدہ کر کے آہدی پئی آں، اڄ گھدی ویندی آں کلھا اکبر۔ ہے کجھ ݙینہاں دا، جݙاں دین تے اوکھی بݨی، اوں ویلے ہوسی 18 سالاں دا۔ وعدہ کر کے آہدی پئی آں، کلھا اکبر گھدی ویندی آں، اوں ویلے کلھا نہ ݙیساں، جوڑی نال ݙیساں۔ میں صدقے، میں صدقے، میں بسم اللہ کراں، کلھا اکبر نہ ݙیساں، جوڑی نال ݙیساں۔ وقت گزرا، رت بدلی، حسین دا مسئلہ دا جوان ہویا۔ ماتمیو، عزادارو، 28 رجب بدھ دی دیگر بھیݨ تے بھرا توں نانے دا وطن چھٹا۔ بس انتظار ہئی میں تفصیل مکاواں، ویݨ دے قریب آواں۔ ماتمیو، عزادارو، 2 محرم کربلا، چھیویں دی دیگر دے مݨ توں خیمے پٹی ڳئے، ستویں دا پاݨی بند ہویا، اٹھ گزری، نو گزری، لہہ پئی او ظلم بھری رات، جیڑھی رات کوں منتاں کر کے آہدی، توں نہ دھمیں، تیں دھمݨا ہے، لٹ پئے ونڄݨی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، چڑھ پیا 10ویں دا ݙینہہ، پئے ڳئی مظلوم دے باغ تے لٹ۔ توں ہائے کر نہ کر، تیݙا مقدر ہے۔ کربلا دا پہلا شہید حسین دا مس لہندا اکبر۔ میں صدقے ہوواں۔ شبیر دے قدماں تے ہتھ لائس، بابا اجازت، نگاہ میݙے پاسے رہوے، اجازت۔ شبیر آہدے، کن ویندیں؟ بابا میدان، جتنے جوان اولاد والے بیٹھے ہو، جݙاں آکھس میدان، پتر دا منہ چم کے آہدے، انصاف نوھی کیتا۔ اکبر، میں وانگوں ضعیف ہوویں ہا، تیں وانگوں تیݙا جوان پتر ہووے ہا، تیݙے کول موت دی اجازت منگے ہا، میں تیݙا جگر ݙیکھاں ہا۔ اکبر دی آواز آندی ہے، بابا، ہک ڳل دا جواب ݙیو، جیڑھا مالی باغ لیندا ہے، اوندا ہر ٻوٹا پھلدا ہے یا کئی کئی ٻوٹا نہیں پھلدا؟ آہدے، رویندا کیوں ہے؟ کئی کئی ٻوٹا نہیں پھلدا۔ آہدے، ہیں بابا، وت مالی دی کیویں نبھدی ہے؟ آہدے، اوکھے تے بھاویں سوکھے نبھا چھوڑیندے۔ پیو دے قدماں تے ہتھ لا کے آہدے، بھیݨ دے برقعے دا واسطہ ای، جیویں نبھی نبھاویں، میکوں میدان ٹور۔ جنہاں کوں پہلیاں سطراں یاد ہن، شبیر اتھاں آئے جتھاں نبی دا ملکیتی گھوڑا ہئی۔ انج واڳ اچ ہتھ رکھس، آہدے، جاڳ حسین وعدہ نبھاوݨ آئی۔ جنہاں کوں سطراں یاد ہن، حسین وعدہ نبھاوݨ آئی۔ تیݙی زین تے اکبر سوار کراواں، میݙے اکبر کوں میدان گھن ویسیں؟ آہدے، مولا گھن ضرور ویساں، لیکن ہک وعدہ میرے نال تساں کرو۔ شبیر آہدے، کے آکھݨا چاہندیں؟ آہدے، مولا گھن ضرور وینداں، مارݨ آلا ہوسی 9 لکھ، بچاوݨ آلا ہوساں ہک میں۔ مولا کوشش کریساں جو اکبر دے حصے دے سارے تیر میں اپݨے بدن تے جھلاں۔ ہائے مولا، حیوان جو ہاں، کوئی تیر میݙی غلطی توں اکبر کوں لڳ ڳیا، اوندے توں معافی گھن ݙیسیں جیڑھی 18 سال برقعے چ پلیندی رہی۔ میں بسم اللہ کراں، بس واڳ اچ حسین ہتھ پاتا۔ آہدے چاڑھا ٻڈھڑا پیو چڑھاوݨ آیا ہئی۔ آہدے بابا منت لاؤ، میݙے گھوڑے دی واڳ چھوڑو، تساں ضعیف ہیوے، میں جوان ہاں، میں آپے سوار ہو ویساں۔ ماتمی عزادارو، اکبر دی آواز آندی ہے، بابا بھیݨ دے برقعے دا واسطہ ای، میݙے گھوڑے دیاں واڳاں چھوڑ۔ اس علاقے والو، شبیر چھوڑیاں گھوڑے دیاں واڳاں، تے جیویں جو پردہ دار بیبیاں پیاں کریندین نا پتھراں دا ماتم، ہتھ اتھاں ہی رک ڳئے، پتھر زمین تے ڈھٹھے۔ اکبر دے گھوڑے دو انجیاں جیویں جھکدر پاݨی آندا ہے۔ ہر پردہ دار دے دل دی حسرت ہئی جو اکبر کوں زین تے میں چڑھاواں۔ بھیݨاں دا دل ہا اساں چڑھاؤں، ماواں دا دل ہا اساں چڑھاؤں، پھپھیاں دا دل ہا اساں چڑھاؤں۔ آئیاں ساریاں، ساراں توں پہلے ہک پردہ دار دا کوچ اچ ہتھ ہے۔ مہندی لڳی ہوئی آئی۔ آہدی اے چاڑھا بھیݨ چڑھاوݨ آئی اے، ٹرا جو ویندا ہے، میکوں ݙسا تیݙے بعد میں کنوں ونڄݨا ہے۔ اکبر دی آواز آندی ہے، جنہاں پھپھیاں ونڄݨی لڳی ونڄے، مٹھیاں تے سمݨا وی سمدی راہویں، زیور پاوݨے آویں۔ صدقے، صدقے۔ جیڑھا بندہ رو سڳدا ہے، میݙے آلے پاسے ݙکھائے، گھوڑے دی زین تے سوار حسین دا اکبر۔ ݙوہیں ہتھ متھے تے رکھن، میݙیاں ماواں، میݙیاں بھیݨاں، میݙیاں پھپھیاں، میݙے بابے دیاں دائیاں، میݙا چھیکڑی سلام۔ او اس علاقے آلیو، سلام دا کرنا، کوئی سڄے جھڑیے، کوئی کھٻے۔ مدینے دو منہ پھر ڳیا، ہکلاں مار کے آہدن، بیمار اکبر ٹریا ویندا۔ صدقے، صدقے، شامل ہوو جیڑھے رو سڳدے ہو۔ اکبر ٹریا ویندے، جیندی شادی دی تانگھ تے ودی جیندی ہے۔ ماتمیو، عزادار گھوڑا ٹورے حسین دے مس لاندے۔ چند قدماں دے فاصلے تے اکبر دا گھوڑا ڳئے، یا سڄے پاسوں ویڑ ہے، گھوڑا روک۔ اکبر ݙیکھے ہک پردہ دار ہے، جیکوں ٹرݨ دی ݙا نہیں آندی، پر ٹردی ہے۔ جیندی چادر پیراں دے نال لپٹیندی آندی ہے۔ ہکلاں مار کے آہدی ہے، ٹرا جو ویندا ہے، ݙاڑھی چمائی ول۔ صدقے، صدقے، میں بسم اللہ کراں۔ اکبر آہدے کون ہے؟ آہدی ہے سنڄاݨ، میں برقعے چ پلیندی رہی ہاں۔ اکبر آہدے کیویں آئی ہیں؟ آہدی ہے میں تیݙی ݙاڑھی چمݨ آئی ہاں۔ سڄی رکاب تے جھکائے، پھپھی ݙاڑھی چمی ہے۔ چمݨ دے بعد آہدی ہے ہݨ لڳا ونڄ، امان میݙی آ، حوالے میݙے اللہ دے۔ ماتمیو، گھوڑا ٹورا ہے اکبر۔ چند قدماں دے فاصلے تے گھوڑا ڳیا ہے، سڄے پاسوں ویڑ نہیں آیا، کھٻے پاسوں کوک آئی ہے، ہائے او میݙی قسمت۔ اکبر آہدے قسمت دے ویݨ کرݨ آلی کون ہے؟ آہدی میکوں سنڄاݨ، میݙی اپݨی اولاد کوئی نہیں۔ صدقے، صدقے، شامل ہوو جیڑھا بندہ رو سڳدا ہے۔ اکبر آہدے پھپھی کیویں آئی؟ آہدی میں وی تیݙی ݙاڑھی چمݨ آئی ہاں۔ کھٻی رکاب تے جھکائے، پھپھی ݙاڑھی چمی ہے۔ چمݨ دے بعد آہدی ہݨ لڳا ونڄ، امان میݙی آ، حوالے میݙے اللہ دے۔ ماتمیو، گھوڑا ٹورا ہے، چھڑینداں سارے ودے، جیڑھا بندہ ہݨ تئیں نہیں رنا میݙو ݙکھایا۔ ماتمیو، عزادار گھوڑا ٹورے حسین دے ٻچڑے۔ چند قدماں دے فاصلے تے گھوڑا ڳیا، نہ سڄوں ویڑ ہے نہ کھٻوں۔ خیمہ چوں زئی مستور دی ہکل آئی ہے، ہکل مار کے آہدی اکبر گھوڑا روک۔ اے نہ آہدی گھوڑے توں لہہ آ، جتھاں ویندا پیا ہیں توں رکاباں تے جھکا ہو، میں پردہ ہٹیندی ہاں۔ ہک واری خیمہ دا منظر ݙیکھ، اکبر ݙیکھے، 23 سالاں دا سجاد ہے، ݙو عصا دی ٹیک تے آندا ٹردا ہے، آہدے ٹرا جو ویندا ہے، میں تیݙا بھرا۔ صدقے، صدقے، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ٹرا جو ویندیں، میں تیݙا بھرا ہاں، میکوں مل کے ونڄ۔ جلدی دے نال اکبر گھوڑے توں لتھا، آ کے سجاد دے ڳل اچ ٻاہیں پاتی ہے۔ ݙوہیں بھرا پئے ملدے ہن۔ علی دی دھی آہدی حسین جلدی آ، ݙو قضیے ہووݨ آلے ہن۔ آہدی نہ اکبر بچدا ہے، نہ سجاد بچدا ہے۔ شبیر اکبر دی ہک ٻانہہ چھڑاوے ہا، جیڑھے اکبر دے ماتمی ہو۔ اکبر ٻئی چا پاوے ہا، ہک چھڑاوے ہا، وت ٻئی چا پاوے ہا۔ سجاد دی ݙوہیں ٻاہیں چھڑائی ہے۔ آہدے جھل جھل رو تیں بازار روݨا ہے۔ صدقے انج نہیں بھئی، تیاری کرو جیڑھے رو سڳدے ہو۔ تیں بازار روݨا ہے، تیں دربار روݨا ہے، نروار ݙیوݨا ہے۔ ماتمیو عزادارو، حسین دے ٻچڑے گھوڑا ٹورا ہے۔ ماتمیو عزادارو، چھوڑ ݙتن سارے ودے۔ ہݨ ݙیو اجازت، میں حسین دے ٻچڑے دا زین توں لہݨا پڑھدا۔ جتنے ماتمیو سر چوائے میݙو ݙکھایا۔ حسین دا مثلاں دا میدان اچ آئے، علی دا خون آیا۔ چپ کر کے نہیں لتھا، سوہݨی جنگ کیتی ہے۔ پہلا حملہ کیتا ہے، آواز ہے اللہ اکبر۔ غازی آہدے مرحبا او میݙا لائق ٻچڑا، لڑدا ودا سامݨے آئے نا، آہدن اکبر تیکوں جنگ یاد ہے؟ ہک لحظہ پچھاں تاں ݙیکھ۔ آہدن اکبر پھپھیاں دے خیمے نوں اڳ لڳ ڳئی ہئی۔ او اس علاقے آلے، اکبر مڑ کے ݙٹھا ہے، ہک کمینے برچھی ماری ہے، برچھی دا لڳݨا زین تے سنبھل نہیں سڳا۔ ہکل مار کے آہدے بابا میں لہندا پیاں۔ کربلا دا غریب اٹھیندے وت جھڑدا ہے۔ رو رو کے آہدے کہیں ݙٹھا ہووے۔ بس سوہݨے رونے ہو، اتھاں ہی ہک ماتم آلا ویݨ۔ بھائی اسد میݙا مصلے تے ٻہہ کے لکھا ہویا ویݨ۔ ٻڈھڑا پیو اے، جوان پتر اے، شبیر پتر دا سر چا کے زانو تے رکھا ہے، پتر اکھیں بند کیتی ہن۔ شبیر رونے، رو کے آہدے کر بند اکھیاں نہ چن ٻچڑا، ہݨ پیو دے نال ہی الاویں ہا، کیویں کڈھݨی اے برچھی سینے چوں، ایہو بابے کوں سمجھاوے۔ جی بابا، جی بابا، جی حوصلے دے نال کرو کوشش جیڑھے رو سڳدے ہو۔ ماتمیو عزادارو، شبیر دی آواز آندی، اکبر میݙا امتحان ہے، سامݨے ݙیکھ۔ او آئے ہوئے جنہاں اکھاں تے پٹی ٻدھائی ہئی۔ رو کے آہدے میں برچھی کڈھاں، صبر کریسیں؟ رنے تے رو کے آہدا ہے، جیویں دل ہئی برچھی کڈھ بابا، تیݙے پتر دا جسم وی نہیں ہلݨا، بھاویں جگر ہی آوے پھل برچھی تے، تیݙے ٻچڑے اوف وی۔ جی بابا، جی بسم اللہ کراں، جیڑھا بندہ رو سڳدا ہے، اوکھیاں سطراں ہن، جیڑھا ماتمی ہے، اکبر دی برچھی تے نہیں رو سڳدا، وت کݙاں روسیں؟ ماتمیو عزادارو، شبیر بسم اللہ پڑھ کے برچھی جو ہتھ پاتا ہے، پہلا ہلاوا ݙتا ہے، ماتمیو زمین ہلی ہے۔ اکبر دی آواز آندی ہے، بابا گواہ راہویں، میں نہیں ہلا، زمین ہلی ہے۔ رنے تے رو کے آہدا ہے، صرف زمین نہیں ہلی، پیا عرش ہلاوے کھاندا ہے، دستار رسول دی ڈھل ڳئی ہے۔ تیݙا حوصلہ ݙیکھ کے چن ٻچڑا، کائنات خدا دی۔ صدقے، صدقے، آخری ویݨ، جیڑھا بندہ رو سڳدا ہے، میݙا ݙکھایا۔ اکبر دی آواز آندی ہے، بابا، اے برچھی دیاں ݙو کنڈیاں ہن، جیڑھیاں میݙیاں پسلیاں چ پھس ڳئی ہن۔ بابا، انج نہیں آوݨی، آہدے کیویں کڈھاں؟ رو کے آہدے ہتھ چا زانو میݙے سینے تے رکھ۔ او اس علاقے آلے، ہویا کیا آیا؟ رکھ زانو پتر دے سینے تے، شاہ پھل برچھی وچ ہتھ پا۔